ركز معايا حياتي وشوف لي البيتزا الايطالية الجميلة هذه اللي مضبطها الشيف عمر. بس ايش؟ في قلبك. في قلبك، في قلبك. 500 جرام مويه، جرام واحد او 5 من الخميره. طيب نخلط شوي بس الخميره مع المويه، بعد كذا نضيف الدقيق. طيب بعد كذا نحطها ليلة كاملة في الحافظة. طيب بعد ليلة شكلها يجنن. هذه 250 جرام طحين. صلي على النبي وملح. الان على العجانه. اوه كذا جهزت معانا. طيب الحين نخليها ترتاح نص ساعة، بعد كذا نقسمها وندخلها الثلاجة ليلتين. طيب الحين هذه بعد ما جهزت العجينة 4 أيام من بداية البولش، بنحط شوية سميد، شوية طحين بس عشان ما تلصق. Porte con un stemma a rete, una cupulella che vi si era alzata.